سلام و دروت و درہباتی پہ شما۔ من آں زاہدہ رئیس راجی۔ من شمارا اے بلوچی لبز بلد ءِ تامور ءَ وش آتک کناں۔ لبز بلد ءِ اے سیریز کہ بنگیج کنگ بوتہ، اے پہ ہمایاں ایں کہ بلوچی ءِ نوک دربراں، بزاں ہما اسٹوڈنٹس یا شاگرداں کہ آہاں نوکی بلوچی ءِ وانگ بنا کتہ۔ ادا جہد ہمے کنگ بی کہ گچین لبزانی تہنا لس مانا یعنی عام مانا و بزانت دیما یارگ بہ بی۔ تاں بلوچی ءِ مائنر ءِ، یعنی بلوچی مائنر ءِ فرسٹ سیمسٹر ءِ و بلوچی سرٹیفکیٹ کورس ءِ نودربر چہ اشاں نپے چست بکن۔ ہمے لبزانی اگاں گیشتریں سرپدی کسے ءَ پکار ایں، آ سید گنج ءَ سر بہ جنت کہ بلوچی ءِ مستندیں لبز بلد یا ڈکشنری ایں۔ مئے گورا اولی لبز ایں آب۔ آب ماں بلوچی ءَ پہ حرف ءَ کارمرزگ بی کہ انگریزی ءَ ایشی ءِ بزانت لیٹر ایں۔ چہ ہمے آب ءَ آبینک در اتکگ کہ آبینک ءِ مانا حروف تہجی یا الفابیٹس ایں۔ مئے گورا دومی لبز ایں، لبز ءِ جند کہ مکرانی گالوار ءَ لبز گوشگ بی اور رخشانی و سلیمانی ءَ لفظ۔ ایشی اردو بدل لفظ ایں اور انگریزی بدل ورڈ ایں۔ چہ ہمے لبز ءَ لبزانک ءِ گالبند در اتکا۔ لبزانک پہ ادب یا ادبیات ءِ مانا ءَ کارمرز بی و انگریزی ءَ لٹریچر گوشگ بی۔ چہ ہمے لبز ءَ لبزانت ءِ گالبند یا ٹرم دیما اتکا کہ ایشی بزانت ادیب یا لٹریری رائٹر ایں۔ بزاں ہما مردم کہ لبزانک یا ادب نبشتہ کن۔ لبزانکی دیوان ہما دیوان یا مجلس ایں کہ اودا لبزانکی چست ایر بہ بی۔ بزاں لبزانک یا ادب ءَ گوں ہمگرنچیں کار بہ باں۔ پہ درور شعر وانگ بہ بی، آزمانک یا کسہی لبزانک یا فکشن ءِ سرا تران کنگ بہ بی، یا کتابے ءِ سرا گوشتانک دئیگ بہ بی، یا دیدانکے دئیگ بہ بی۔ بلوچی ءَ لبز ءِ عام مانا گال ایں۔ گال ءِ اگاں ما عام مانا ءَ یعنی لس مانا و مطلب ءَ بچاریں، گڑا اے چہ دپ ءَ در اتکگیں ہبر یا گپ ءَ گوشاں۔ ہمے پیما شعرے یا لچہ ءِ ہمک بند ءَ ہم گال گوشاں۔ بلے ادا ما تہنا آئی ءِ یک مانا ءِ نیمگ ءَ چاریں کہ اے گال کلمہ ءَ گوشاں، یعنی انچیں لبز کہ آئی ءِ مانا و مطلب و بزانتے ہم بہ بی۔ پمشکا انگریزی ءَ گوشنت میننگ فل ورڈ۔ اے گال ءَ، چہ ہمے گال ءَ گالبند در اتکگ کہ انگریزی ءَ ایشی ءِ ہم مانا و ہم بزانتیں لبز ٹرم ایں، اردو ءَ اصطلاح ایں۔ بلے یک دگہ چیزے ہم مئے گوں دیما گوزیت کہ لہتے جاگہاں اے گالبند ءِ بزانت محاورہ یا ایڈیم گوشگ بی۔ بلے اصطلاح و ٹرم ءِ معنی ءَ نوں اے لبزانک ءِ تہا رواج گپتہ۔ پدا ما چاریں کہ چہ گال ءَ گالوار ہم در اتکگ۔ گالوار پہ لہجہ و ڈائلیکٹ ءَ کارمرزگ بی۔ دیمتر مئے گورا یک لبزے کیت گالرد۔ گالرد بندر ءَ چہ دو لبزاں اڈ بیتگ، گال و رد۔ گال چوش کہ ما برزا گوشتیں، کلمہ یا گپ ہبر ءَ گوشنتیں، رد بزاں سیکوئنس، قطار یا کیو ءَ گوشاں۔ وہدے دوئیں لبز یکجا بنت، ایشی ءَ جملہ یا سینٹنس گوشاں۔ پرچا کہ جملہ یا سینٹنس ءِ تہا لبز یک سیکوئنس یا رد و بندے ءِ تہا ایر بنت۔ مئے گورا دیمتر یک گالے استیں نامگال۔ ہما گال یا لبز ءَ گوشنت کہ آ مردمے یا چیزے ءِ نام بہ بی۔ اے اصل ءَ گرامر یا بن رہبند ءِ ٹرمے یا گالبندے یا اصطلاحے۔ انگریزی ءَ ایشی ءَ ناؤن گوشاں، اردو، عربی و فارسی ءَ اسم گوشگ بی۔ اگر دگہ لبزے است ند، ایشی ءِ بزانت قلم یا پین۔ ند نام ہما نام ایں کہ شاعر وتی شعرانی تہا کارمرزی کنت۔ اردو ءَ چونائی ءَ ایشی ءَ تخلص گوشنت، بلے پدا قلمی نام ہم ایشی ءِ ہم مانا بوت کنت۔ انگریزی ءَ پین نیم ایں ندکار، یعنی ہما قلمکار یا مصنف یا لکھوک یا لکھاری کہ ادب یا لبزانک یا لٹریچر نبشتہ کنت۔ ہمے پیما دگہ گالے استیں ندکاری۔ ندکاری اصلا ادبی کاراں گوشنت۔ چوشکہ ادبی دیوانے ءِ تہا ادبی کارمدار کنگ کہ بنت، اے ندکاری گوشگ بی۔ اردو ءَ ادبی کام و انگریزی ءَ لٹریری ورک ایشی ءِ ہم بزانتیں لبزاں۔ نوں مئے دیما ایں لبز بن۔ انگریزی ءَ اے روٹ یا بیس ایں، اردو ءَ بنیاد ایں۔ چہ ہمے لبز ءَ یعنی بن ءَ جوڑ بوتگ بنگیج۔ بزاں ابتدا کنگ، شروع کنگ۔ انگریزی ءَ بگننگ ایشی ءِ ہم معنی ایں۔ دگہ یک لبزے مئے دیما کیت بن رہبند، ہمے ردا۔ اے چہ دو لبزاں اڈ بوتا، بن و رہبند۔ رہبند اصول یا قانون ءَ گوشاں۔ وہدے بن و رہبند ہوار بنت، تے نوں لبزانی یا زبان ءِ راہ و رہبندانی بابت ءَ گوشگ بی۔ انگریزی ءَ ایشی ءِ ہم معنی گرامر ایں، اردو ءَ قواعد ایں۔ نوں مئے گورا دگہ لبزے شعر۔ شعر اردو ءَ شعر یا شعری تخلیق ءِ ہم معنی ایں، انگریزی ءَ پوئم یا پوئٹک ورس ءَ گوشاں۔ ہمے پیما شعری دیوان ہما دیوان یا مراگش ءَ گوشاں کہ اودا شعر وانگ بی۔ لس زبان ءَ مشاعرہ ہاں گوشاں۔ ہما مردم کہ شعر نبشتہ کنت یا شعر گوشی، آئی ءَ شاعر گوشاں۔ ہمے شعر گوشی ءِ عمل یا کار ءَ شاعری یا پوئٹری گوشاں۔ اگاں کتابے ءِ تہا تہنا شعر مان کنگ بہ باں، آ کتاب ءَ شعری دپتر گوشاں۔ و اردو ءَ شعری مجموعہ یا شعری کتابیں، انگریزی ءَ پوئٹری بکیں۔ نوں مئے گچین لبزیں کسہ۔ کسہ اردو ءَ قصہ یا کہانی ایں۔ انگریزی ءَ اسٹوری ایں۔ کسہ کار ہما مردمیں کہ کسہ گوشی یا نبشتہ کن۔ کسہی لبزانک ہما ادبیں کہ آئی ءِ تہا کسہ ہوار بہ بی۔ انگریزی و اردو ءَ فکشن ہمشی ہم معنی ایں۔ کسہی ءِ گال چہ کسہ ءَ در اتکگ و ایشی ءِ بزانت کسہ ءِ پیمیں یا کسہ ءِ وڑیں چیزے۔ انگریزی ءَ لائک اے اسٹوری و اردو ءَ قصہ نما ایں۔ ہما لبزانک کہ اودا وت ساچیں کسہ ہوار مہ بی، آئی ءَ نان فکشن گوشاں۔ بلوچی ءَ پہ ایشی ءَ درکسہی لبزانکیں۔ ہما مردم کہ کسہ نبشتہ کن و اے کسہ آئی ءِ جند ءِ تخلیقیں یا ساچشتیں، آ مردماں کسہ ساچ گوشاں۔ ساچشتی کسہ ءِ بزانت ایش ایں کہ کسہ ءِ جند کسہ کار ءَ چہ وتی نیمگ ءَ ٹہینتہ یا نبشتہ کتہ۔ بلے اگاں ہمے کسہ چہ دگہ زبانے ءَ یا دگہ مردمے ءَ ترینگ بوتہ بلوچی ءَ، گڑا آ رجانکی کسہ ایں۔ تاک ءَ اردو ءَ پرچہ یا مجلہ گوشاں، انگریزی ءَ پیپر گوشاں۔ چہ تاک ءِ لبز ءَ تاکبند در اتکگ کہ ایشی ءِ بزانت ہاسیں پرچہ یا مجلہ ایں و انگریزی ءَ اے اوکیژنل میگزین ایں۔ پدا چہ ہمے تاک ءَ تاکدیم در اتکگ کہ اردو ءَ صفحہ نمبر و انگریزی ءَ پیج نمبر ءِ ہم معنی ایں۔ ماہتاک ماہی تاکیں، یعنی ماہ پہ ماہ در کئے۔ انگریزی ءَ منتھلی میگزین ایں، اردو ءَ ماہنامہ جریدہ گوشگ بی۔ ہمے پیما سالانی سریگ ءَ سالتاک گوشنت و ہمک روچگیں تاک ءَ روتاک گوشنت۔ اردو ءَ روزنامہ و انگریزی ءَ ڈیلی نیوز پیپر گوشنت روتاک ءَ۔ ہما تاک کہ آئی ءِ تہا ہال یا خبر مان بہ بی، آ ہالتاکیں کہ انگریزی ءَ نیوز پیپر و اردو ءَ اخبار ایں۔ اگاں تاکے ءَ پٹ و پولی نبشتانک مان بہ بی، بزاں ریسرچ پیپر یا مقالہ، گڑا آ پٹ و پولی تاک گوشگ بی۔ اردو ءَ پٹ و پولی تاک ءَ تحقیقی پرچہ یا مجلہ گوشنت و انگریزی ءَ ریسرچ جرنل گوشنت۔ یک دگہ گالے ہم سک نامدار ایں، تاکاری کہ چہ تاک ءَ در اتکگ۔ تاکاری ءِ لس معنی صحافت و انگریزی ءَ جرنلزم۔ تاکار ہما مردمیں کہ صحافت ءِ کار ءَ کنت، بزاں صحافی ایں یا جرنلسٹ ایں۔ اے تامر ءِ چارگ ءِ منتواراں، سلامت بات ات۔